تفصیلات دیگی واسطہ مارا جوائن کتا ساجد نورا۔ جی ساجد۔ ڈپٹی کمشنر گوادر ءِ نیما چہ یک سرکاری اعلامیہ شنگ کنگ بوتا، آئی ءِ تہا اے گوشگ بوتا کہ 2250 بارڈر کہ آ ایران و پاکستان ءِ سیمسر ایں، آ غیر معینہ مدت ءِ واستہ بند کنگ بوتا۔ اعلامیہ ءِ تہا اے ہوں گوشگ بوتا کہ سیکورٹی ءِ بازیں معاملات ہستاں، آئے ہوں یک سببے و دومی ایش کہ مکران کوسٹل ہائی وے سرا کہ انو ہما دھرنا دئیگ بیگا ایں ڈپو مالکان و بارڈر یونین ٹریڈ یا دگہ پیک اپ مالکانی نیما چہ، آیانی سببا ہوں اے گوشگ بیگا ایں کہ اے 2250 بارڈر ادارکی بند کنگ بوتا۔ ڈپٹی کمشنر ءِ آفیس ءَ چہ جاری بوتگیں اعلامیہ ءِ تہا اے گپ گوشگ بوتا۔ جی۔ جی ساجد، چونکہ ما گندے کہ چار روچی یا کہ سئے روچی روڈ بند ایں، اے سببا مہلوک ءَ جنجالانی دیمپانی ایں۔ اے بابت ءَ ڈپٹی کمشنر ءِ چی گوشگیں او ہما کہ جاراں زہرشانی نشتگاں، آیانی چی گوشگیں؟ بچہ گوستگیں جمعہ ءِ روچا چہ مکران کوسٹل ہائی وے سرا سربندر کراسا اے ننداک جنگ بوگا ایں، پیک اپ مالکان، بارڈر ٹریڈ یونین، ڈپو مالکان نیما چہ اے ننداک جنگ بوگا ایں۔ ننداک ءَ را مروچی چار روچیں آود ءَ زہرشانی کنگ بوگا ایں۔ پیسرا وشیں کہ سربندر کراس بند کنگ بوتگا، زیئیں روچا چہ نلینٹ زیرو پوائنٹ ہم بند کنگ بوتگ کہ آود ءَ چہ تربت و کراچی ءِ نیاما کہ ہرچی ہما ٹریفک ایں، آ ہوں اودا اوشتاتا۔ اے زہرشانی و ننداک ءِ سببا روڈ ءِ دوئیں نیما ہزارانی کچ ءَ گاڑی اوشتاتگاں، اودا مسافر اودا اوشتاتگاں، اودا کہ ایران ءَ چہ لہتیں زائرین کہ آ اندرون سندھ ءَ روگا بوتگاں، آ ہوں اودا اوشتاتگاں۔ گوستگیں روچا، گوستگیں شپا ڈپٹی کمشنر گوادر ءِ نیما چہ زہرشانی کنوکانی کہ ہما سربراہ آں، آ لوٹائینگ بوتگ اتاں، اودا ایشانی درمیان ءَ گند و نند بوتگ ءَ، مذاکرات بوتگ ءَ، بلے اے مذاکرات ہوں گوستگیں روچے مذاکراتانی وڑا ہلاس کنگ بوتگ ءَ۔ آ اے گوشگا اتاں کہ ڈپٹی کمشنر گوادر ءَ اے گوشتگ کہ مکران کوسٹل ہائی وے سرا تلار چیک پوسٹ ءَ کہ پاکستان کوسٹ گارڈ ءَ اودا وتی چیک پوسٹ جتا، اودا ہمک روچ 200 پک اپ گاڑی رضا دیگ بی پہ ایرانی تیل ءِ برگ ءِ واستہ۔ اے نقطہ ءِ سرا اے دوئیں فریقانی درمیان ءَ مذاکرات ہلاس بوتگاں۔ ہمے مردم کہ ڈپو مالکان یا ٹریڈ یونین او پک اپ مالکاناں وتی دھرنا پدا ہمے رنگ ءَ دارگ ءِ اعلان کتا۔ انگت ءَ مرچی ہم روڈ بندے، اودا مہلوک نشتگاں دھرنا دیگا ایں۔ جی۔ چوناں ایشانی لوٹ چی ایں کہ ایشانی لوٹ منگ نہ بیگاں؟ وجہ چی ایں؟ انچو کہ ما گوستگیں روچ ءَ ہمودا وت زہرشانی ءِ سرا شتگ اتاں، منی گوں ہمے زہرشانی کنوکیں ننداک جنوکیں مردمانی گوں حال احوال بوتگ ءَ، آہانی گوشگ ایش ءَ کہ ڈپٹی کمشنر گوادر ءِ نیمگا چہ اے گوشگ بوتگ کہ کسانیں پک اپ گاڑی والا ہرچی استاں، آ 2000 لیٹر تیل گوادر ءَ چہ دگہ نیمہ برت کناں۔ نوں پاکستان کوسٹ گارڈ ءَ تلار ءِ مقام ءِ سرا اودا تلار استیں، اودا یک نوکیں چیک پوسٹے جتا، آ اودا اے سجویں کسانیں گاڑی مالکان کہ تیل برگا ایں ایرانی، آ اودا ایشانی تیل ایرگیجگ بیگا ایں، آ اودا ایشاناں تنگ کنگ بیگا ایں۔ او دومی ایشی کہ یک گاڑی کہ گوادر ءِ نیما چہ واپس، تربت ءِ نیما چہ واتر بیگا ایں، گوادر ءَ روگا ایں، اگاں آئی ءِ تہا ڈرم مانے، خالیگیں ڈرم آ ہوں دارگ بیگا ایں، ایرگیجگ بیگا ایں۔ آنی گوشگ ہمیش کہ ہمے سبب ءَ آ نوں تنگ اتکگاں و آئی زہرشانی کنگا ایں کہ تلار ءِ کرا کہ ہمے پاکستان کوسٹ گارڈ ہمے چیک پوسٹ جتا، اے اودا چہ ہلاس کنگ بہ بی۔ آیانی مستریں مطالبہ ہمیش ایں کہ مارا روزگار دئیگ بہ بی، مارا روزگار ءِ بہترین ذریعہ کہ ادا مکران ءِ تہا آیانی گوشگ ہمیش ایں کہ روزگار ءِ دگہ وسیلہ نیست ایں، ہمے ایرانی تیل ایں کہ مارا اے اودا 2250 بارڈر ءَ چہ زورین ءُ اے دیما برین ءُ ایشی ءِ سرا ہوں بندش جنگ بیگا ایں۔ آیانی دگہ مطالبہ ایش کہ کنٹانی ہورا اودا ہر ہفتگ ءِ تہا سے چار روچا روزگار بند کنگ بی۔ آنی گوشگ ایش کہ مارا بہ گہتریں اندازے روزگار کنگ ءَ سرکار بلی۔ آنی مستریں مطالبہ ہمے بوتگاں۔ جی۔ جی، باز باز منتوار ساجد نور مئے گوما ہمراہداری کنگا۔